پٽ محمد امين جوڻيجو انهي جي مهربانو انهي کي ڀليڪار چئون ٿا. لاڙ ملاکڙو جيڪو هي ڪوريج ڪري رهيو آهي مولا ان کي گنج ڏيندو. هي جي بابا. اڄ غلام قادر ٽيٻاري 200 روپيا ڪراچي وارو. ها ڀيل ڀيل هل ڀيل گهڻيون ديون تو به پيتيون آهن. ٻڌاء نه تون. هي ٻڌايو ته مهرباني لال مڪلي. مجيب الرحمان 100 روپيا 100 لوڊ آري کي واه واه مصري هي مصري پراڻو آ هي مصري خدا لاء 11 11 سو ڪرسي هڻندو هي. پوري سنڌ ۾ مڃيل پهلوان رجب علي رائمو رائمو به ملاح کي جو ملو ڏسي پيو ان کي سمجهائي پيو ته الله ڪري ملاح ماري رائمي جي خبر ۾ اهو ڪتو ٿيو آهي. هوشيار ٿي ملاح، هوشيار ٿي ملاح، هوشيار ٿي ملاح. بس ڇڏ. اڙي رائمي جهڙو ماڻهو به توکي چئي يار، رائمي جهڙو ماڻهو به توکي چئي، هٿ ۾ وٺ يار هل. شفيع توکي به معنيٰ خيال ئي ڪونهي ڪنهن جو قسم خدا جو، توکي معنيٰ رائمي جو خيال ڪونهي جيڪو پاڻ مهمان آيا، ههڙو پنهنجي سنڌ جو مڃيل پهلوان. بابا وڏو ڌڪ ملاح کي لڳي ويو ملاح فاٽي کي هاڻي ملاح کي ڌڪ وڏو لڳي ويو. هٿ ڪڍا هٿ ڪڍا. وڏيرو ابراهيم جوکيو صاحب پهتو آ، وڏيرو عثمان سميجو صاحب پهتو آ، جن کي موسٽ welcome. وڏيرو ابراهيم جوکيو صاحب به سڏي ٿو وڏيرو، انهن کي وڏيرو سڏي ٿو وڏيرو. پهلوان ابا ٿورو سوچي هلو دوستو ائين نه ڪيو ڀلا ڳالهه تي ڪنٽرول ڪيو. وڏيرو ابراهيم جوکيو پهتو آ، وڏا شاهنواز. ابا صبر کي پوئتي ڪري بلر به ٻار ۽ وڏيرو عثمان جي مهرباني سميجو صاحب. رائما ابا ڇڙا نه ڇڙا نه دوستو اڄ جي شيشي ۾ مائيڪ نه هوندي. مهمان ٻڌائي معروف ڪرتي ويهاريو. نظر ٿورو منشي ڪيو نظر هي ڏسو سڄو گرائونڊ. ادا گلا نبي ۽ عالم جو مقابلو ٿيندو. ادا هي مهرباني ڪيو دوستو پوئتي عليم کٽيا 500 بل آهن جوڙ تي ادا مهرباني ڪيو دوستو بک ٿو ٿئي خدا جو قسم هيٺ ويهي رهو ادا کي ڌڪايو قسم هيٺ ويهي رهو. شڪور سمي جي 800 رپيا بل آ ادا هيٺ ويهي رهو اڳي الله رسول جو واسطو آ هيٺ ويهي رهو جيڪو مسلمان آ ان کي نبي جو واسطو آ هيٺ ويهي رهو. جيڪو الله کي مڃيو ٿا، الله کي مڃيو ٿا هيٺ ويهو. پر ابي خدا جو واسطو ٿا هيٺ ويهو. جيڪو الله کي مڃي ٿو ٿا هيٺ ويهي رهو قسم سان. اسان تي سونڊ ڪري پوندو. ٻيلي اوهان کي شيخ تالو جو قسم آ هيٺ ويهي رهو. الله رسول کي مڃيو ٿا هيٺ. شيدي کي خبر پئي ته اتي ماڻهو احسان مند آهن، تاڙي لڳي ملاح جي لاء، ملاح کي وٺي ٿو وڃان، ملاح کي سمجهڻ جو انعام ڏيو. ڏاڏا خير محمد بروهي 1000 رپيا، خان محمد شير تي 1000 رپيا، رنجب تي 1000 رپيا مون تي. ۽ ادا ها ادا ڳالهه ٻڌو الله رسول کي مڃيو ٿا هيٺ ويهو پيالي هي ويهاري اس ابا هي ماڻهو سڀ ويهاري هيٺ ابا او چاچا خدا کي مڃيو ٿا هيٺ ويهو يار الله رسول کي مڃيو ٿا هيٺ ويهو يار وڏي مل تي پهلوان. ابا هي مسيت جو چندو ٿو وٺي هن مولوي کي سڀئي ڏيو 10 20 50 سو هن کي سڀئي ڏيو. تي رائبو مل تي غريب کي ڌڪ نه اٿئي ۽ وڏيري ابراهيم جون مهربانيون اڃا ان جو مون وٽ انعام نه پهتو آ وڏيرو عثمان جو انعام نه پهتو آ ٻنهي جو انعام ايندو وڏيري عثمان جو. ۽. آر احمد شيدي اڃا ڏوڙو ڪي وڏيرا انعام ڏيندي منهنجو کڻي اچجان نه لڳو. ڀاء مير حسن خشڪ جون مهربانيون. نه لڳو نه لڳو. هي رڳو غلام نبي ظهير رحمه الله مولوي جي اڳيان ته سڄو ڪم اوڪي آ. ٻيلي الله کي مڃيو هيٺ ويو. ۽ ملاح ندي ۾ وڏو ڌڪ لڳي آ. هار هار جڳو ٿر جو هيرو ته. نائب شيدي، شيدي، سخت مقابلو ٻنهي پهلوانن جو، رجب تي بل غلام. بابا ڇا ڪندس سياڻو تون ڇڏي کي مل ڪرايو. مل تي ها رجب هائي ادب وارا ندي ۾ قدر جو وڏو ڌڪ لڳي آ. دوستو ويهو هيٺ مهرباني ڪري ٽڪي تي گهري آيو هيٺ ويهي رهو. تنهنجي مرضي آ دادا. مل تي مل تي هاء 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 يار خدا جو قسم وڏو ڏک ٿو ٿئي. وري ڪڍ. واهه ري رجب. بابا هن لال جو قدر ڪيو ڀاڙي کي انعام ڏيو. شاگرد آ سومار بڪيرو. دوستو ٿورو ٿورو پوئتي هلو ڏک ٿو ٿئي يار. ندي ۾. هيري مل ڪئي آهي ڪروڙن جي مل ڪئي آهي دوستو رجب کي قدر ڪيو رجب کي انعام ڏيو تاڙي لڳي رجب لاء تاڙي لڳي اهو شيدي وڏو قرآني هجي ته ملاح کي ڌڪندو پر رجب کي انعام ڏيو ادا هي لوڊ بوڊ بند ٿي ويا هي سڄو هار گيا خان محمد شورو اچي. بابا ياقوت. رئيس عزيز جمالي پهتو آ، جنهن کي ماستگار ڪار دل جي گهراين سان ڀليڪار حاجي رستم پهتو آ، باقاعدي شفيع ممن بلوچستان کان پهتو آ، جنهن جون وڏيون وڏيون مهربانيون. مهرباني اوهان دوستن جي وڏي وڏي موسٽ welcome ڀلي ڪار بچو جيڪي به اسان جا اڄ مراکي مهمان گذار ٻورو دل جي کير جي پاران ڀلي ڪار. ادا ڪنٽرول حبيب الله هن ڀائي کي ويهاريو. پهلوان خان محمد شورو حاضر سخت ٻنهي پهلوان جا مقابلا اڄ وڏا مهمان به ٿا ڪلاڪ ۾ حافظ خاصخيلي رجب جو قدر ڪيو ندي ۾ ملاح کي انعام ڏيو وڏو ڌڪ لڳي آ واه ري واه هي ڏسو نه. جيڪي مهمان پهتا انهن جي پهلوان خان محمد حافظ خاصخيلي سخت مقابلو. ياقوت شورو اچو ادا ياقوت شورو پهلوان اچي. پهلوان آخر ۾ منهنجي ها ٿيندي جيڪي مهمان وطن ان کي ڀلي ڪار موسٽ welcome وڏيري سلطان کيڙي جي وڏي وڏي مهرباني. وڃو ٿا جو ايترو حاجي عثمان شورو وڏي عامر هديو. ۽ دوستو ۽ خان محمد شورو جو وڏو عثمان شورو جو گل ضروري ٿيندو ۽ اسان جي پرين پياري ڀاء رئيس عامر هاديء جو گل ضروري ٿيندو ڇاجي ڪري خان محمد شورو اهي ڪالهه خاصخيلي ماريو ويو گل هوندو آ ته من ۾ پاور ايندو آ اڄ خان محمد شورو حاجي عثمان شورو آيو آ اڄ مل ڪري ويٺا آهن. ۽ لال ٻار ان ٿر جو آ ۽ ان کي ويسي نه موڪليو ڪري لايو ٽي ڏينهن ۾ ڪنهن رپيو ڪونهي ڏنوس. هنن کي ڏسو ٿا ۽ وڏيري عثمان شوري کان منهنجي اپيل ته خان محمد شوري کي پنهنجو گل ٿيڻ کپي. خان محمد شوري گل ٿيندو آئون پڇي چان. جيڪي مهمان پهتا انهن کي موسٽ welcome دل جي گهرائين سان ڀليڪار وڏيرو عثمان شورو شکيرا باقاعدي خان محمد جوڻيجو گل ٿيندو. ۽ ڀاء سلطان کيڙو صاحب ان کي اپيل آ مهمان جيڪي آيا آهيو وڏن جو قدر ڪيو لوڌار جو قدر ڪيو. هي رڳو پيار يار هي ته قرآن کي به ڪونه ٿا مڃن الله جي رسول کي به نٿا مڃن هن پاسي. لوڌار جو قدر ڪبو. اتي لوڌار ۾ به نه موڪليو. 5000 شڪي مومن حاجي عثمان جيڪو غريبن جو يار آ. عامر علي جا 5000 هلو ڙي هاڻي وري عثمان کان مون کي انعام ورتي آ. باک جي تالارن جا زبردست مقابلا حاجي عثمان جو 5000 رپيا فون نمبر تي جيئو حاجي عثمان ڀلي ٿئي جي خان محمد حفيظ خاصخيلي سخت مقابلو ٻئي ڀلا پهلوان جو ڀلي ٿئي جي خان محمد وارو ڪيو وري بچي ٿو بابا ڪونه ويندا ڇڏي ڏيو ڀلي ٿئي خان محمد. شاڻو اڄ او شاڻو عثمان انعام ڏي ڳا جو عثمان منهنجو انعام وٺي آ لوڌاري جو سلطان کيري کان وٺي آ وارو خان محمد آ جي خان محمد اڙي اڳتي وڃو ته ڀلا اسين پوئتي ٿي وڃون وڃو اڳتي وڃو. بابا هي روڊ ئي بند ڪري ويا عوام به ڇا ڪندا هو. بابا گلر به او گلر به هي حالت آ رڳو جيئن تون چئين بابا هن جا ڪير ڪو نظر ئي مارو ته پوئتي ڪيو يار. ڀاوي ڪونه ادا پوتي کي ٻئي هلو پوتي خدا کي وڃو پاتي کان گلر به پي ٿو او گلر به او گلر به هڪڙو منٽ جي ٿورو پوتي نٿا ڪيو هلو ڀائي مالي جي فتح نظمي ٿي ٿئي بابا دلي اي ڳالهايو ته مڃيندا آهيو آ ٿورو اهڙي ڳل ڪئي آ خان محمد ڀلي الله جو واسطو پوندو ته پوئتي ٿيو. وري چئو باجي ڪيس وئي آ. ماڻهو پنهنجو پاڻ لاء ميلو ڦٽائن. ٿورو پوئتي هلو ٿورو پوئتي. خدا جو قسم آ ائين نه ڪيو بيبي الله. چار چار چور بيٺا آهن خدا جو قسم افسوس آ بابا اهي هاڻي توهان چئو ٿا ته ٽڪيٽا به وڌيڪ وري ميلو به خراب پاڻ ٿا ڪيو افسوس آهي تو ماڻهن جو. اڳ ۾ جي آ آشي جي. هل لوڙي ۾ وئي ڪار آهي لڙائي ڪير آهي. ابا تون به ويهه واه ڪاٿي ويا. واه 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 پٽ واه واه بل ڪرا تون اسان جي. استاد ٿورو آواز سيٽ رکي نه پوء ڪم هلندو رهندو آهي. جو واسطو تان نه لوٽ کائي ٿو ويو ڪيڏي بادشاهه پيري جي جهولي تان جي مسلمانو ان درگاهه جو قسم لائي تان هيٺ ويو ان پاسي وارا هيٺ ويو ادا الله رسول کي مڃيو ته هيٺ ويهي رهو ڀاء ادا هيٺ ويو بابا جي لوٽ کان هيٺ ويو ٻيلي خدا کي مڃيو هيٺ ويو آخر شيخ ٽالي جو قسم هيٺ ويو پنهنجي ماء جي ٿڃ جو قسم لوٽ بند ٿي ويو هيٺ ويو ٻيلي الله رسول کي مڃيو ته مسلمان آهيو نبي سائين جو واسطو ته هيٺ ويهي رهو سڀ هيٺ ويهو ادا هيٺ ويهو مهرباني ڪيو چلو آواز ان کي ڏي بيهي رهو اتان کان او استاد هن کي ٿورو آواز مهرباني مل ٿئي ها مل ٿئي ها حبيب الله رپيٽر. عثمان شوري قبل لوٽاري قبول ڪيو. وڏيرو سلطان کيرو صاحب هن کي اپيل آ وڏيرا ابراهيم جوکيا لوٽاري قبول ڪيو. وڏيرو عثمان کي اپيل آ. وڏيرو مل تي رپيٽر بگڙيو. حاجي عثمان شوري صاحب جي مهرباني. بابا هڪڙو منٽ بيهو ته سهي. رئيس عامر حسين هديو، اياز حسين هديو. بلوچ، رئيس اياز حسين اڳيو بلوچ، چاچا وڏيرو عزيز جماري، سيٺ محسن ڪنڀار، عبدالحسين جوکيو جيڪو اسان جو ٿاڻي جو وڏو منشي ميرپور ساڪرو، سيد تپيدار شفيع محمد مندرو، صافي پير بخش ڪلمتي ۽ مير علي ڪلمتي سڀني دوستن کي ڀليڪار welcome. ماما غلام سميجو ۽ وڏيرو سلطان کيري کي سڀني کي هن ميلي ۾ اچڻ تي ڀليڪار welcome. ۽ چاچا وڏيري محمد ابراهيم جوکيو سڀني جا ٿورائتا آهيون جيڪي قرب جا قدم ڀري اسان جي هن ملاکڙي ۾ آيا آهن. سڀني کي welcome ڀليڪار. مھربانيون نورو کيري جون ۽ جيڪي به دوست ۽ جيڪي به شوقين ويٺا آھيو حاجي عثمان کي اپيل آھي لوٽاري قدر ڪر. سڀئي انعام موڪليو لوٽاري ڏي ۽ حسين مل کي خان محمد شورو نورو کي اپيل آھي لوٽاري لاء انعام ڏيو جي. اڃا بابا ٿورو پوئتي ڏيو سخت مقابلو. لاهوار مکي کان آيو آ ۽ رئيس عثمان شورو وڏيرو ۽ رئيس عامر هاديء جي منهن تي 5000 رپيا. اهڙو اهڙو ڀلو مقابلو پهلوانن جو ڏاڍو قدر ڪريو. هاء ري هاء. وڏيري ابراهيم جي 500 رپيا، وڏيري اسماعيل سميجو هن 500، سڀني جي مهرباني. امان هاڻي خاندان جي بلاڙي هن ملندي با سجاد دل خوش ڪريو 1000 بابل 1000 روپيه. پرويز نظر. جي ڀاء جو 1000 رپيا، مقصود جو 500 رپيا، رمضان اوٺي جا 500 رپيا بلند ٿي ويو 3000 تاڙي لڳي، تاڙي لڳي نظر تي. هاڻي مل هلي ٿي. ملاکڙو ڪير نه ڀڃي انمول وڏيرو آسمان شرف بچڻ وارو آ. يا اها مل ٿئي رائبا اچان ڪو آئون اچان ميدان تي. رڳو هن مان هڪڙي. سڀئي انعام موڪليو نودار ڏي. هاء حسين مل کي خان محمد شورو نورو ڳيا پيراڻ نودار لاء انعام ٿيو ٿئي. اڃا بابا ٿورو پوئتي ڏيو. سخت مقابلو. لاهدار مڇي جا آيو ۽ رئيس عثمان شورو وڏيرو ۽ رئيس عامر آديو جي منهن تي 5000 رپيا.